بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم. Page 47. Je lis et je comprends. يعني أنا أقرأ وأنا أفهم. A. Lis le texte. اقرأ النص. La fête du Mouloud يعني حفلة المولد. J'assistais aux préparatifs de la fête, les plateaux de gâteaux, aux amandes et aux dattes. Prenez devant moi le chemin du boulanger. J'entendais plusieurs jours à l'avance mes amis parler des jouets, d'habits neufs et d'agapes. طاووس عمروش rue des Tambourins. هذه الكاتبة اللي كتبت هذا الاكستري. نعاودو الناس باللغة العربية. J'assistais aux préparatifs de la fête يعني كنت أنا حضرت لاستعدادات الحفلة. Les plateaux de gâteaux aux amandes et aux dattes يعني صواني حلويات اللوز والتمر. Prenez devant moi le chemin du boulanger يعني كانوا يجوزوا قدامي باش يروحوا للبولونجي للمخبزة بولونجي المخبزة. J'entendais plusieurs jours à l'avance يعني كنت سمعت عدة أيام من قبل mes amis أصدقائي parler كانوا يهضروا على des jouets كانوا يهضروا على les jouets على الألعاب. d'habits neufs ألبسة جديدة et d'agapes يعني والولائم. Avec ton camarade, regarde le dessin, le dessin, écris la phrase complète, يعني مع زميلتك أو زميلك انظر الرسم اكتب الجملة كاملة. هاي الجملة هاي la phrase لازم تكتبها complète تكتبها كاملة. Je cuis les gâteaux chez يعني أنا أطبخ les gâteaux الحلويات chez عند l'épicier le menuisier le boulanger. أنا ديجا هنا في النص هاوليك قالك devant moi le chemin du boulanger. هنا كي les gâteaux نطيبوهم عند عند الخباز عند le boulanger. دونك هذه هي الإجابة الصحيحة. Le boulanger. Quels sont les préparatifs de la fête يعني ما هي تحضيرات الحفلة أو استعدادات الحفلة. هنا في النص هاي ديجا هذا هو المفتاح تاع الجواب. les préparatifs de la fête. هنا j'assistais aux préparatifs de la fête. نقطتين واش معناتها هاد النقطتين معناتها هاد الجملة هاد الجمل هما اللي يبينوا لك وشنو هما لي بريباراتيف دو لا فيت ما هي استعدادات الحفله. هنا قال لك جاسيستي او بريباراتيف دو لا فيت نقطتين اللي هما هاد لي بريباراتيف هما لي بلاطو دو غاتو aux amandes et aux dattes. Prenez devant moi le chemin du boulanger. هادو هما استعدادات تاع الحفله. نجو هنا للبي لي لا فراز يعني اقرأ الجملة. Le pâtissier prépare les gâteaux de la fête. هنا مكتوب لو سوجي معناتها هذا هو لو سوجي. لو سوجي واش معناتها لو سوجي بالعربية باش تفهموا خير. لو سوجي هو الفاعل دايوغ كي باش نعرفوا وراه لو سوجي السؤال اللي نطرحوه توجو نقولوا كي. هذا كي نقولوا كي بهذا كي اللي نعرفوه وراه لو سوجي. باغ اكزومبل كي يقولوا هنا هاي الجمله لو باتيسيي بريبار لي غاتو دو لا فيت. كي نطرحوا السؤال نقولوا كي بريبار لي غاتو دو لا فيت. سي لو باتيسيي. واش معناتها هنا نعاود لكم الجمله بالعربيه. لو باتيسيي بريبار لي غاتو دو لا فيت معناتها
الحلواني يحضر حلويات الحفلة. كي نطرحوا السؤال باش نعرفوه راه الفاعل نقولوا من يحضر حلويات الحفلة؟ هو لو باتيسيي، هو الحلواني. دونك نقولوا en français كيفاش نقولوا qui prépare les gâteaux de la fête. C'est le pâtissier. Le sujet الفاعل هو اللي يدير يحضر prépare les gâteaux de la fête. Ça, le pâtissier, ça fait هو le sujet. Le pâtissier هو السوجي الفاعل اللي هو رايح يدير هذاك الفعل. هو هنا لو باتيسيي هو لو سوجي. recopie les phrases, souligne le sujet. bon تنقل هاد الجمل ومن بعد تسطر souligne اسطر على الفاعل على لو سوجي. يعني كما قلنا لو سوجي ودايوغ لو سوجي توجور يجي في بداية الجملة في au début de la phrase. هنا le garçon porte le plateau des gâteaux. يعني الولد يحمل صواني الحلويات. كي نطرحوا السؤال نقولوا من يحمل صواني الحلويات؟ هو الولد le garçon. En français نقولوا qui porte le plateau des gâteaux? C'est le garçon. Le garçon, donc le garçon هو le sujet. Le garçon هو le sujet ولازم تكتبوا هنا sujet باش نعرفوا بليك هذاك c'est le sujet. Le garçon c'est le sujet. هنا كي معناتها من هذا لمعرفة شكون هو الفاعل. من le gâteau est délicieux. Le gâteau هو le sujet. قولوا زعما من qui est délicieux, c'est le gâteau. Donc le gâteau هو le sujet. نجو للدي non B ومن بعدها C. هاوليك C lis la phrase يعني اقرأ الجملة. Le garçon dessine une carte de vœux. Il dessine une carte de vœux. هنا il هو الضمير اللي خدام محل le garçon. Le garçon عوضنا ب il parce que le garçon c'est مفرد مذكر مفرد. donc نقولوا il. Remplace le sujet par le pronom il. هنا le cadeau est joli. باش نعرفوا le sujet قلنا لازم نطرحوا السؤال qui من. Qui est joli? C'est le cadeau. Le cadeau est joli. معناتها الهدية تكون جميلة. من التي تكون جميلة؟ هي الهدية. Le cadeau. Donc le cadeau هو le sujet. هذا c'est le sujet. Le sujet قال لك هذا le sujet remplace le sujet par le pronom il. Ça fait le cadeau نديرو il. Il parce que le cadeau c'est un nom masculin. اسم مذكر. على بالي درنا il. Le pantalon est neuf. Le pantalon اسم مذكر. الضمير هو il. Il est neuf. نجو للدي قالك لي à haute voix يعني اقرأ بصوت مرتفع. Le 12 janvier, c'est le nouvel an. Nous fêtons يناير en classe. J'offre 7 cartes à ma maîtresse. نجو هنا هذا الجدول كاين singulier هو مفرد pluriel هو جمع. 7 cartes carte اسم مؤنث درنا 7 cartes في البلوريال نقولوا سي كارت. معناتها البلوريال تاع 7 هو سي والبلوريال تاع كارت هو كارت avec s à la fin.
ce blouson. blouson هو اسم مذكر نديرو ce. في الجمع نديرو سي بلوزون اس على فان. سي الجمع تاع سو يعني سي هو الجمع تاع سيت تاع سو يعني هو الجمع تاع المؤنث وتاع المذكر. هذا ستان ادجكتيف ديمونستراتيف. هذا سيت سيت معناتها كيما سيت كارت معناتها هذه البطاقة. Complète le dialogue par cette, c'est, ce. Tanina, tu veux acheter crayon. شوفوا قبل هنا قبل ما نستعملوا هادو نشوفوا هذا الاسم أو هنا مكتوب اس على فان. هنا كاين اس دونك صافي هذا جمع صافي نديرو سي. نديرو سي هنا c'est crayon. ou ardoise. ardoise اسم مؤنث. ندير هنايا جمع وهنا ardoise مؤنث. هنا crayon جمع درنا سي. أو سي crayon اس على fin جمع نديرو سي. وهنا أغدواز اسم مؤنث نديرو سيت. سيت سيت أغدواز. ومن بعد أميرة نو ليفر. ليفر هذا اسم مذكر. مذكر نديرو سو. هنا سو ليفر. اي غام. غام هو اسم مؤنث نديرو سيت. هنا سيت غام. je mets affaire كاين اس على fin donc ندير سي. je mets ces affaires dans panier. panier اسم مذكر. اسم مذكر نديرو سو باني. فوالا هذا هو الفرق بين سيت سي سو. سيت نديرو قدام الاسم المؤنث وسي قدام الاسم المذكر والمؤنث جمع وسو نديرو قدام اسم مذكر. نكتب لكم باش بون هنا مذكر وهذا بون مذكر وهذا جمع. هذا جمع هنا وسات هذا نديرو للمؤنث. هنا جمع. هذا جمع مذكر. هنا جمع مذكر وجمع مؤنث. فوالا نعاود سات هذا كيكون قدامه اسم مؤنث. سي كيكون قدامه اسم جمع مذكر ولا مؤنث. وسو كيكون قدامه اسم مذكر. والسلام عليكم ورحمة الله وبركاته.